أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭكى توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز. ئۇ بولسىمۇ 63-دەرس. ئەل ھىكايە. مەسىلەن، دېيىلىپ بولغان بىر گەپ سۆزنى، مۇندىن بۇرۇن دېيىلىپ بولغان گەپنى تەكرار سۆزلەش، ھېكايە قىلىپ، ھېكايە بىزچە مۇشۇ ھېكايىنىڭ ئۆزى شۇ، مەسىلەن. بىر قاتار دېيىلىپ بولغان، مۇندىن بۇرۇن زىكىر قىلىنغان گەپنىڭ ئۆزىنى قايتا تەكرار قىلىش، ھېكايە. مۇسەننىپ دەيدۇ، احك بأي مال منكور سئل عنه بها في الوقف أو حين تصل. ووقفا احك مال منكور بمن، والنون حرك مطلقا وأشبعن. وقل منان ومنين بعد لي، إلفان بابنين وسكن تعدلي. وقل لمن قال أتت بنت منه، والنون قبل التاء المثنى مسكنة. والفتح نظر وصل التاء والألف، بمن بإثر ذا بنسوة كلف. وقل منون ومنين مسكنا، إن قيل جاء قوم لقوم فتنا. وإن تصل فلفظ من لا يختلف، ونادر منون في نظم عرف. والألم احكينه من بعد من، إن عريت من عاطف بها اقترن. مۇسەننىپ دەيدۇ بۇنىڭدا، احك بأي مال منكور سئل. ھېكايە قىلغىن ئەييىن بىلەن. نېمىنى؟ بىر نەرسىنىڭكى، ما، ما يەردە ئىھكىنىڭكى، حكى يحكي، احك. پېئىل ئەمرى، احك. ھېكايە قىلغىن ئەييىن بىلەن بىر نەرسىنى، ما، يەنى ماي مەۋسۇلە. ۋە شۇنداقلا بۇ ئىھكى، بۇ ما ئىھكىنىڭكى پېئىل ئەمرىنىڭ مەپئۇلۇن بىھسى. ھېكايە قىلغىن ئانداق بىر نەرسىنىڭكى نېكىرى ئۈچۈن بولغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ ئەييىن بىلەن سۆزلەپ بەرگىن. ئۇ نېكىرە بولمىسا، ئۇ يەردىن قايتا سۆزلەپ بولدۇرمايدۇ. مەسىلەن، جاءني محمد دەپتۇ. كەلدى ماڭا مۇھەممەد دېسە، ئاۋۇ مۇھەممەد ئۆزىنىڭ ئەلىمى بىلەن أي محمد دېيىلمەيدۇ، مەسىلەن. مۇھەممەد دېگەندىن كېيىن ئۇ ئاساسەن مەرۇپ، ئۆزىنىڭ ئەلەملىكى بىلەن. ئەمما ئۇ يەردە ھېكايە قىلىنغان نەرسە نېكىرە بولغان بولسا، مەسىلەن، جاءني رجل دەپتۇ. ياكى وجاءتني امرأة دەپتۇ. مەسىلەن، جاءني رجل بولسا، كەلدى ماڭا ئەر كىشى دېسە، بۇ ئەر كىشى ھەممىسى شۇ بىر ساقال بولغان ھەممىسى ئەر كىشى بولىدۇ نورمالدا. قايسى ئەر كىشى ئۇ؟ ئۇ نامەلۇم. دېمەك، ئەينەن نېكىرە نەرسە بولغان بولسىچۇ، أي رجل دەپ مانا ھېكايە قىلىندى دەيدۇ. جاءني رجل بولغان چاغدا، جاءني رجل دېسەك، كەلدى ماڭا بىر ئادەم كەلدى دېسە، ئۇ مۇبھەم، ئۇ نېكىرە ھالىتىدە داۋام قىلىۋاتىدۇ. ئۇ ۋاقىتتا مۇئەييەن بولسۇن ئۈچۈن أي رجل دېيىلگەن گەپ. قايسى ئادەم ئۇ؟ دەپ دېيىلىدىغان، ئۇ تەبىئىيكى سورىلىدۇ. مۇشۇنىڭ ئۈچۈن نېكىرە بولغان نەرسە ئۈچۈن ھېكايە قىلغىن ئەيلەن ئانداق بىر نەرسىنىڭكى نېكىرە ئۈچۈن بولغان نەرسىنىڭ ئۆزىنى. نېكىرە ئۈچۈن سوئال قىلىنغان نەرسىنى. نېكىرە ئۈچۈنكى سوئال قىلىندى، ئۇ نېكىرىدىن، ئۇ ئەيلەن. ئۇ نېكىرىدىن، عنه بها. ئۇ ئەيلەن، ئاي، نېكىرىدىن سوئال قىلىنغان مەنكۇر ئۈچۈن بولغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ ئەيلەن ھېكايە قىلغىن دەيدۇ. بىر نەرسە تۇرغان چاغدا ياكى أو حين تصل ياكى مۇنداق ئەتىپ بىلەن كەلتۈرگەن چاغدا. ۋاسىل دەپ قويدى، ۋاسىل ۋە فاسىل دەپ. ۋاسىل بىر نەرسىنى ئەتىپ بىلەن كەلتۈرۈش. سەن ئۇنى ئۇلاپ كەلتۈرگەن چاغدا، يەنى ۋەسلى قىلغان چاغدا. قانداق، ئۇنى تۆۋەندە كۆرىمىز. ووقفا احك مال منكور بمن، ووقفا احك مال منكور بمن، والنون حرك مطلقا وأشبعن. ۋە ۋەقىپ قىلغان ھالەتتە ھېكايە قىلغىن بىر نەرسىنىڭكى نېكىرە ئۈچۈن بولغان نەرسىنىڭ ئۆزىنىچۇ، نېمە بىلەن؟ مەن بىلەن ھېكايە قىلغىن. مەن بىلەن ھېكايە قىلغىن. يەنى مەسىلەن نېمە دەپ؟ جاءني رجل دەپتۇق. دېسەك ئۇنىڭغا، أي رجل دېگەن بولدۇق. أي رجل دېگەندەك. ۋە شۇنىڭغا ئوخشاشچۇ، مەسىلەن، ئۇ يۇقىرىدىقىغا ئوخشاش شۇنداق بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، يەنىلا شۇ جاءني رجل دېسەك، بۇنىڭغا نېمە دەيمىز؟ منو رجل دېگەندەك. منو. ھېكايە، ۋەقپ ھالەتتە ھېكايە قىلغان، نەكىرە قىلغان نەرسە ئۈچۈن مەن بىلەن ھېكايە قىلغان. جاءني رجل دېگەندە منو. كىم ئۇ ئادەم دېگەن ئوخشاش. ۋە نۇنغا ھەرىكەت بەرگەن ئۇ نۇنغا منو دەپ دەيدۇ. ئەگەر ئامىل، ئامىل راپىئ بولسا باشتىكى جاءني رجل، رجلنىڭكى مەرپۇ بولسا، رەجۇلنى، ئىسىم نەكىرنى رەفئى قىلغان ئامىل، ئامىل راپىئ بولغان بولسا، ئۇ يەردە ئىسىم نەكىر نېمە بولسا، يەنى مەرپۇ بولسا، ئۇ ۋاقىتتا ئاشۇنىڭ ماس قەدەمدە، نۇننىچۇ ھەرىكەت بەرگەن. جاءني رجل دېگەندە منو دەپ. ورأيت رجلا منا، ومررت برجل مني دېگەندەك، مەسىلەن. نۇن ھەرىكەت بەرگەن، ئۇ نۇننى مۇتلەقا ئاشۇ نېمىنىڭكى ئامىلنىڭ تەقەززاسىغا بىنائەن نۇننى، مەنىدىكى، مەندىكى نۇننىڭ ئۆزىنى ھەممە يەردە ھەرىكەتلىك قىلغان. قاچان بىر ئىسىم مەنكۇردىن ئۇنى تېخىمۇ بىر سوراپ، ئۇنى بىر ھېكايە قىلىشنى مەقسەت قىلغان بولساڭ، نۇننى ھەرىكەتلىك قىلغان دەيدۇ. وأشبعن، ۋە ئۇنى بىراز بىر تويغازغان. دېمەك، ئۇ ئېلىپ، ئەگەر ئامىل ئاشەدە پېشىنە تەلەپ قىلغان ئامىل بولغان بولسا، جاءني رجل بولغان بولسا، منو دەپ مانا دېگىن دەيدۇ. منو. منو دەپلا قويماي، منو دەپ مانا دېگىن. ئەگەر ئۇ ئامىل ناسىب بولغان بولسا، ئېلىپ بىلەن نېمە دەپ، رأيت رجلا دېگەن بولساق، منا دەپ. ئامىل مەجرۇرنى تەلەپ، ئامىل جار بولغان بولسا، ئۆزىنىڭ ما بەئدىسىنچۇ زىر بولۇشنى تەلەپ قىلغان مۇنداق ئامىل بولسا، مني دەپ، مانا دەپ، ئىشبا قىلغىن دەيدۇ. نۇننى ھەرىكەتلىك قىلغىن، منو، منا، مني دەپ. ھەم ئۇنى ئىشبا قىلغىن، تويغازغان بىر ئاز. ئۇنى منو، منا، مني دېمەي، منو، منا، مني دەپ مانا دېگەن دەيدۇ. ئىشبا دېگەن شۇ. يەنى ئىشبا قىلىش قانداق بولىدۇ دېسە، ئاشۇ نېمىگە، ئاشۇنىڭغا، قانىغا، نۇنغا مۇجانىس بولغان ھەرپ بىراز تۇغۇلۇشى كېرەك. نۇنغا ھەممە دەخلىگە چىقىشالايدىغان. مەسىلەن، نۇننى ئەگەر پېش قىلماقچى بولساق، ۋاۋ، ئۇنىڭغا ماس كېلەلەيدۇ. زەۋەر قىلماقچى بولساق، ئېلىپ، ئېلىپ بىلەن چىقىشالايدۇ زەۋەر. زىر قىلماقچى بولساق، مەنى دېگەن بولساقچۇ، ئۇ ئېلىپ، نېمە؟ زىر قىلماقچى بولساق، مەنى دېگەن بولساق، ئۆز كەسرە يا بىلەن چىقىشالايدۇ، مەنى دېگەن ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش مۇجانىسنى تۇغۇلۇشى لازىم دەيدۇ. وقل منان ومنين بعد لي إلبان بابنين وسكن تعدل. ۋە دېگىن ۋاقىتچۇ، مەسىلەن، مەنانى دېگىن. مەسىلەن، قاچان دېگەندە، مەسىلەن، بىر نېمە بوپتۇ؟ مەسىلەن، ئۇ ئىككىيلەندىن، مەسىلەن، جاءني رجلان دېگەن بولسا، مەنانى دېگىن، مەنانى دېگەن دەيدۇ. ئۇ مەنەينى دېگىن. مەنانى دېگىن، مانا، ئېرابنى نەگە بەردۇق؟ ئاشۇندىمۇ مەنگە بەردۇق. مەننىڭ تەسنىسى مەنانى مانا كەلگەندە، پىشىك ھالەتتە مۇنداق دېگەن. مەنەينى دېگەن، كىمۇ ئىككى ئادەم دېگەن ئوخشاش. جاءني رجلان بولسا، مەنانى، كىمۇ ئىككى ئادەم دېگەن ئوخشاش. ورأيت رجلين بولسا، مەنەينى. كۆردۈم مەن ئىككى ئادەمنى دېسە، مەنەينى. كىمۇ ئىككى ئادەم دېگەن ئوخشاش. دېگەن مەنانى ۋە مەنەينى دېگەن. قاچان؟ لى إلبان بابنين دىن كېيىن. لى إلبان بابنين دىن كېيىن مەنانى ۋە مەنەينى دېگەن دەيدۇ. مەن ئۈچۈن ئىككى ئىلپەتداش بار. ئىككى ئەمدى سۆھبەتداش بار. لى إلبان بابنين. مەن ئۈچۈن بىر ئىككى ئىلپەتداش شۇ، ئىلپەتداش بار. ھەم ئۇ ئىككى ئوغلۇم بىلەن بىللە دەپتۇ. مەن ئۈچۈن ئىككى ئىلپاتداش بار. ئۇ ئىككى ئىلپاتداش ھەم ئىككى ئوغلۇمغا ھەم شۇنداق، دەپتۇ. دېگەن يەردە مەن ئۈچۈن ئىككى ئىلپاتداش بار دېگەنلىكىمىز لى خەبەر مۇقەددەم بولدى. ئىلپانى مۇبتىدائى مۇئەخخەر بولدى. ھەم بۇنىڭدا لى ئىلپانى دېگەن يەردە مەن ئۈچۈن ئىككى ئىلپاتداش بار دېگەندە مەنانى دېگىن دەيدۇ. كىم ئۇ ئىككىسى دېگەن دەيدۇ. ئىككى ئوغلۇمغىمۇ ئىلپاتداش بار دېگەندىكىن بىبنەينى دېگەندە مەنەينى دە. لى ئىلپانى مەنانى، بىبنەينى دېگەندە مەنەينى دېگەندەك. مۇشۇنىڭ ئۆزىمۇ ئېراب نېمە بولىدۇ؟ ئاشۇ بىبنەينى دېگەندىمۇ مەجرۇر بولغاندىن كېيىن بۇ يەردە مەنەينى، بۇ نېمە، بۇ تەسنىچۇ، مەنانىكىن تەسنى يا بىلەن ئوقۇلغان بولۇپ، نەسب كارات يا بىلەن ئوقۇلاتتى، ئەنە مەنەينى دېيىلىدۇ دەيدۇ. ۋە سەككىن تەئدىلى. ۋە ساكىن قىلسەن، ئۇ ساكىن قىلساڭ ئادالەت قىلغان بولىسەن دەيدۇ. مەنان دەپ، مانا دېيىشىم باركەن-دە. مەنەين دەپ. مەنان، مەنانى، مەنەينى دېمەي، مەنان، مەنەين دەپ، نۇننى ساكىن قىلساڭ، ئۇنداق قىلساڭ ئادالەت قىلغان بولىسەن دەپ. بۇ ۋاقىتتا، بۇ بىر بۇلارنىڭ شۇ ئۆرپ-ئادىتى ئىكەن-دە ئەرەبلەرنىڭ. بولمىسا بۇ ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالغان بولۇپ قالىدۇ بۇنىڭدا. بۇ مۇشۇنىڭغا ئۆرپلەشكەن، مۇشۇ بويىچە قائىدىلەشكەن بولغان بولسا، شۇ پېتى ھېكايىدىكەن مۇشۇنداق بولغان ئىكەن، ئۇ قائىدە نېمىسىگە بەك رىئايە قىلىپ كەتمەستىن، قانداق سۆزلىگەن بولسا، شۇنى ئەكىپ دەسسىتىپ قويىدىغان ئىش. ۋە سەككىن تەئدىلى. ۋە ساكىن قىلغىن، ساكىن قىلساڭ شۇ سەن ناھايىتى ئادالەت قىلغان بولىسەن دەيدۇ. خوش. وقل لمن قال أتت بنت منع، والنون قبل المثنى مسكنة. ۋە دېگەن بىر ئادەم ئۈچۈنكى دېدى ئۇ ئادەم. نېمە دەپ؟ أتت بنت دەپتۇ. قىز كەلدى دېگەن ئادەم ئۈچۈن نېمە دېگەن؟ مەنە دېگەن دەيدۇ. كىم ئۇ قىز دېمەكچى ئىكەن، مەن ئەسلى. مەنە دېگەن. ۋە نۇن، بۇ تاي مۇسەننادىن بۇرۇنقى نۇنچۇ ساكىن قىلغاندۇر. أتت بنت دېگىنىچۇ مەنە دەپ نۇن تاي مۇسەننادىن بۇرۇنقى نۇن ساكىن قىلغاندۇر. ئەگەر مانا مۇپرەتتە أتت بنت دېگەندە مەنە كىم ئۇ قىز دەيدىكەنمىز. ئەگەر تەسنىيە قىلماقچى بولساقچۇ، مەسىلەن، أتت بنتان دېمەكچى بولغان بولساق، بۇ ۋاقىتتىكى نۇن، تاي مۇسەننادىن بۇرۇنقى نۇن ساكىن قىلغاندۇركى، مەنەتانى بولۇشى كېرەك ئەسلىدە. أتت بنتان دېگەندە تەسنىيە قىلماقچى بولمىساق ھەم، ھازىر مانا مۇپرەت. أتت بنت دېگەندە مەنە دېگەن بولۇپ بۇ مۇپرەت. ئەگەر بۇنى تەسنىيە قىلىپ قالغان بولساق، نېمە دەيتتۇق؟ أتت بنتان دېگەن بولغان بولساق، بۇ مەنكۇردىن بولغان سوئال بۇ يەردە. بۇ مەن بىلەن بولغان بولغاندىكىن، بۇنىڭ ئۆز نېمە بولاتتى؟ بۇنىڭغا ماسلىشىش كېرەكتى. بۇ ۋاقىتتا نېمە دەيدىغان بولدۇم دەيكەنمىز؟ مەسىلەن، أتت بنتان دېگەن يەرنىڭ ئۆزىدە مەنەتانى بولۇش ئەسلى قائىدە. مەنەتانى دەپ. كىم ئۇ ئىككى قىز دېگەندەك. ھەم مۇشۇ مەنەتانىدىكى نۇن مۇئەننەسنىڭ تاسىدىن بۇرۇنقى مەنەتانى دېسەك، يەنى ئىككىنچى ھەرپ مەنەتانى. بۇ ساكىن قىلىنغۇچىدۇر. نېمە دەپ؟ مەنتانى دەپ دەيدۇ. والنون قبل تاء المثنى مسكنة. نۇن، تاي مۇسەننادىن بۇرۇنقى نۇن ساكىن قىلىنغاندۇركى، مەنتانى. أتت بنتان دېگەن يەردە مەنتانى دەيسەن دەيدۇ. كەلدى ئىككى قىز، كىم ئۇ ئىككى قىز؟ شۇنداق دېمەكچى بولغان بولساڭ، مەنتانى دەيسەن دەيدۇ. رأيت بنتين دېگەندە مەنتەينى، مەنەتەينى دەيمىز. مەنتەينى دەپ دەيدۇ. ومررت ببنتين دېگەندە يەنە نېمە دەپ؟ بمنتين دەپ نۇن مۇشۇ ساكىن قىلىنىش، تەسنىيەنىڭ تاسىدىن بۇرۇنقى نۇن ساكىن قىلىنىدۇ دەيدۇ. خوش. والفتح نذر وصل التاء والألف بمن بإثر ذا بنسبة كلف. پەتھى ئوقۇش ئۇمۇ بار، ئەمما ئۇ پەتھى ئوقۇش ناھايىتى ئاز. مەسىلەن، أتت بنتان دېگەن يەرنىڭ ئۆزىدە مەنەتانى دەپ، مانا دەپ پەتھە ئوقۇش ئومۇمى بار، ئەمما ئاز دەيدۇ. مەنتانى دېيىش ناھايىتى جىق، مەنەتانى دەپ مۇنداق ئوقۇش، پەتھە ئوقۇش ئۇمۇ كېلىدۇ. ئەمما ئاز دەيدۇ. مەنەتانى، مەنەتەينى دېگەنگە ئوخشاش. ۋە ئۇلىغىن تانى ۋە ئەلىپنى مەنغا ئۇلىغىن ئەمدى. قەيەردە دېسە، زا بىنىسۋەتىن كەلىپنىڭ ئارقىسى دېيىلگەن يەردە. ئۇلىغىن تانى ۋە ئەلىپنى مەنغا ئۇلىغىن، مەنات دېگەنگە ئوخشاش. نەدە دېسە، زا بىنىسۋەتى كەلىپنىڭ ئېسىرىگىچۇ، يەنى بىئىسرى قەۋلى زا بىنىسۋەتىن كەلىپ دېمەكچى. زا بىنىسۋەتىن كەلىپ دېگەن قەۋلنىڭ ئارقىسىدا مەنات دەپ كەلتۈرگەن دەيدۇ. كىمۇ ئاياللار دېگەن ئوخشاش. ئاشۇ ئادەم نېمە بولدى؟ كەلىپ، زا. ئاشۇ كىشى، ئاشۇ ئادەم كېپىل بولغۇچىدۇر ئاياللارغا. دېمەك، زا بىنىسۋەتىن كەلىپ. ئاشۇ ئادەم كەلىپ، فەئىل. سۈپىتى مۇشەببەھ سىيغىسى دېسەك، ئاشۇ كىشى كېپىل بولغۇچىدۇر ئاياللارغا دەپ توختىساق، كىمۇ ئاياللار دېمەكچى ئىكەن-دە. بۇ نىسبەتتىن بۇنى بىر ئۇققۇسى كېلىپ قاپتۇ. كىمۇ بۇ ئاياللار دېگەن يەرنىڭ ئۆزىدە بۇنىڭغىچۇ، بۇ ۋاقىتتا بۇ مەنگە تا بىلەن ئەلىپنى ئۇلىغىن دەيدۇ. نېمە دەپ دېسە، مەنات دېگەن ئوخشاش. مەنات، كىمۇ ئاياللار دېمەكچى ئىكەن-دە. مەنات ھۇننە دېگەندەك. كىمۇ ئۇ ئاياللار؟ مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تا بىلەن ئەلىپنى ئۇلىغىن دەيدۇ. مۇنداق مەنگە. ۋە دېگىن، ۋەقۇل مەنۇنە ۋە مەنىنە مۇسكىنا، ئىن قىلە جا قەۋمۇن لىقەۋمىن فۇتەنا. ۋە دېگىن، مەنۇنە دېگىن ۋە مەنىنەمۇ دېگىن، ساكىن قىلغۇچىغان ھالەتتە. ئەگەر دېيىلسە، جائە قەۋمۇن لىقەۋمىن فۇتەنا دېيىلسە، كەلدى بىر قەۋم، قەۋم نەكىرە. بىر قەۋم ئۈچۈن، قەۋمۇن بۇمۇ ھەم نەكىرە. زېرەك بولغان ھالەتتە، فۇتان دېگەن سۆز ناھايىتى زەكىي، زېرەك بولغان ھالەتتە كەلدى دەپ. جائە قەۋمۇن، جائە دېمەكچىدە، ئەمما قاپىيىنىڭ جەھىتىدىن ھەممە چىقىپ كەتكەن گەپ. جائە قەۋمۇن لىقەۋمىن فۇتەنا. كەلدى بىر قەۋم بىر قەۋم ئۈچۈن. كەلدى ياكى بىر جامائەت بىر جامائەت ئۈچۈن. فۇتەنا، ناھايىتى شاش، زېرەك بولغان ھالەتتە كەلدى دەپتۇق. دېسەك، بۇ قەۋمدىن، بۇنى بىلگۈسى كەلدى. بۇ نەكىر مەنكۇر بولغان، نېمە، مەنكۇردىن بولغان سوئال بولدى بۇ يەردە. بىر ئىسىم نەكىردىن بۇ يەردىكى قەۋمنى بىلگۈسى كېلىپ قېلىپ قالدى مۇخاتەپنىڭ. كىم ئۇ قەۋم دېگەن يەردە نېمە دەيدىكەن؟ جائە قەۋمۇن دېگەن يەردە، مەسىلەن، مەنۇن دەيدىكەن-دە، مەنۇن. بۇنىڭ شۇ ئېرابىمۇ ئەنە نېمىگىچۇ قەۋمگە، قەۋم قانداق قەۋم بولسا شۇنداق بولىدۇ-دە. ئەينەن ھېكايە قىلىنىدۇ. جائە قەۋمۇن. بۇ قەۋمنى بىلمەكچى بولغان ئادەمگە بىر سورىغاندا، مەنۇن دەيدىكەن-دە. كىم ئۇ قەۋم دېگەندە. بىر قەۋم ئۈچۈن كەلدى دېگەندە، ئۇ مەنىن دەيدىكەن-دە. جائە قەۋمۇن. مەنە مەرپۇ كەلگەن چاغدا مەنۇن دەيكەنمىز. لىقەۋمىن فۇتەنا. بىر قەۋم، قەۋم ئۈچۈن كەلدى. لىقەۋمىن. بۇ مەجرۇر بولدى ئەنە. بۇ يەردە نېمە دەيكەنمىز؟ مەنىن دەيكەنمىز، يا بىلەن. ساكىن قىلغان ھالەت، ساكىن قوشۇلغان ھالەت كەلگەن. مەنۇن، مەنىن دەپ، مەنۇنە ۋە مەنىنە دېمەي، مەنۇن، مەنىن دەپ مۇنداق دېگەن دەپتۇ. خوش. وإن تصل فلفظ من لا يختلف، ونادر ما نون في نظم عرف. ۋە ئەگەر ئۇلىساڭ سەن دەيدۇ. ھەم يۇقىرىقى ۋەقىپ بولغان بولسا، ما يەردە ئەمدى بىر ۋەسلى قىلغان بولساڭ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ مەننىڭ لەپزىچۇ بۇ چاغدا مۇختەلىپ بولمايدىكى، ھېلىقى لەپز مەن بۇ ۋاقىتتا ھەرگىز ھېلىقى ئۆزگەرمەيدۇ. مەيلى ئۇ مۇزەككەر بولسۇن، مەيلى مۇئەننەس بولسۇن، مۇپرەت، تەسنىيە، جەمئىي بولسۇن، بۇ مەننىڭ لەپزى بىر خىل تۇرىدۇ دەيدۇ. مەسىلەن، مەن يا پەتا دەپتۇ. مەن يا پەتا. بۇنىڭ ئۆزىدە بۇ ئازغىنا كېلىپ قاپتۇ-دە. مەنۇن دەپ. بەزىدە بىر نەزمىدە، بەزى شېئىردىكى، تونۇلغان بەزى شېئىردىچۇ مەنۇن دەپ مۇنداق كېلىپ قاپتۇ، ئەمما بۇنىڭ كېلىشى ناھايىتى ئاز دەيدۇ. ونادر مَنُونَ في نظم عرف. كەمدۇر مەنۇن دەپ كېلىشى ۋە تونۇلغان بەزى شېئىرلاردا. بولمىغاندا ئۇنىڭ غەيرىدە ۋاسل، ئۇنىڭچۇ ۋاسل بولغان بولسا، ئۇنىڭ مەننىڭ لەپزىسى ھەرگىز نېمە بولمايدۇ، ئوخشاشماي، مۇختەلىپ بولمايدۇ دەيدۇ. خوش. ولأحكينه من بعد من إن عريت من عاطف بها اقترن دەيدۇ. ئەمدى بۇ ئەلەمنى ھېكايە قىلىش ھەم دۇرۇس، مەن بىلەن. يۇقىرىدا ھەممىسى نەكىرە، ئۇ نەكىرە بولغانلىقى ئۈچۈن، بىلەلمەي قالغانلىقى ئۈچۈن، كىم ئۇ ئادەم، كىم ئۇ ئايال، ئەر كىشى، كىم ئۇ ئايال كىشى دېگەندەك ئىسىم مەنكۇرنىڭ ئۆزىنى ھېكايە قىلىنغان. نېمە بىلەن؟ ئەي بىلەن ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى بىلەن. ئەمما يەردىچۇ دېگەندە، بۇ نەكىرىلەر ئەمەس، بەزى ئەلەمنىمۇچۇ ھېكايە قىلىش باركەندە. ئەلەمنىمۇ ھېكايە قىلىنىدۇ مەن بىلەن. بىر شەرت ئۇنىڭچۇ ھەرپ ئاتىپ بېشىغا چىقىپ قالمىسا. إن عريت دېگەن إن خليت دېمەكچى. ئەگەر خالىي بولسا، ئۇ ئەلەم ھەرپ ئاتىپتىن، ئەتىپ قىلغۇچىدىن نېمە بولسا، خالىي بولسا. يەنى ئۇنىڭغا يېقىن بولغانتى، ئۇ ئەلەم، ئۇ ھەرپ ئاتىپقا، بها، ئاي ھەرپ ئاتىپقا ئېيتىدۇ. اقترن پائىلى، ئەي ئەلەم شۇ. ئەگەر خالىي بولغان بولسا، ئاشۇ مەن نېمىدىن، ھەرپ ئاتىپتىنكى خالىي بولدى ئۇ ئەلەم. ئاش ھەرپ ئاتىپقا، ئەتىپ قىلغان ھەرپ ئاتىپتىنچۇ خالىي بولغان چاغدا، ئۇ ۋاقىتتا مەندىن كېيىن كەلگەن بەزى ئەلەمنىمۇ ھېكايە قىلىنىدۇ. ھېكايە قىلسا، ھېكايە قىلىش دۇرۇس دېمەكچى دەيدۇ. يەنى ئەلەمنى ھېكايە قىلىنىدۇ مەن بىلەن، ئېنىغا بىر ھەرپ ئاتىپ بېشىغا چىقىپ قالمىسا. دەيسەن نېمە دەپ، جاءني زيد دەك. زەيد مەسىلەن، ئۇ ئەلەم ئۇ، ئەلەمىيەت بۇ. بۇنىڭغا دەيسەن، من زيد دەپ. كىم ئۇ زەيد ئاخۇن دېگەن دەپ. زەيدتىن بىر نەچچىسى بولغان بولسا، مەسىلەن. نېمە دەيسەن ئۇ ۋاقىتتا؟ من زيد دەيسەن دەيدۇ. ۋە رأيت زيدا دېگىنىڭ ئوخشىسا، من زيدا دەيسەن دەيدۇ. ئاش ئەينەن ھېكايە قىلسا، ئاشۇنىڭ ئېرابى قانداق بولغان بولسا، ئېرابى قانداق بولغان بولسا، ئۇ مەسئۇل بولغان، مەھكىي بولغان ئىسىمنىڭ ئېرابى قانداق بولغان بولسا، ھېكايە، يەنە شۇ نېمە قىلغان چاغدا، قايتا سوئال قىلىنغاننىڭ، سوئال قىلىنغان چاغنىڭ ئۆزىمۇ ئېرابىنىڭ ئۆز ئەينى بولىدۇ. مەسىلەن، جاءني زيد، يەنى من زيد. مانا دەيمىز دەيدۇ. مەسىلەن، رأيت زيدا دېگەن ئادەمنىڭ ئۆزى من زيدا. مانا شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. مررت بزيد دېگەن ئادەمنىڭ ئۈچىنچۇ من زيد دېگەن ئوخشاش دەيدۇ. مانا بۇ يەردە يۇقىرىقى ئەلەم مەزكۇردىچۇ مەندىن كېيىن، مەندىن كېيىن كەلگەن نېمىنىچۇ ھېكايە قىلىندى. ئەلەم مەزكۇرنىڭ ئۆزىدە مەندىن كېيىن ھېكايە قىلىندى. من زيد، من زيدا، من زيد دەپ. بۇنىڭدا يۇقىرىقى كالامدىكى ئېرابنىڭ ئۆزى نەق شۇنىڭ ئۆزى بار. يۇقىرىقى جۈملىنىڭ ئېرابى قانداق بولغان بولسا، ئۇ يەردە مەرپۇ بولغان بولسا، ئۇ نېمە بىلەن، ئۇ مەندىن كېيىن ھېكايە قىلىنغان ئىسىمنىڭ ئېرابىنىڭ نەق ئۆزى شۇنداق بولىدۇ. دەيدۇ. بۇ ۋاقىتتا مەن مۇبتىدا بولىدۇ-دە، من زيد دېگەندە. ئۇنىڭدىن كېيىنكى بۇ ئەلەم ئۇنىڭ خەبىرىغا بولىدۇ. كىمدۇر زەيد دېگەندە. جاءني زيد دېگەندە، من زيد دەپ. كىمدۇر زەيد دېگەندەك. مەن مۇبتىدا بولغان بولىدۇ، ئۇنىڭدىن كېيىنكى ئەلەم، ئەي، مەننىڭ خەبىرى بولغان بولىدۇ. ياكى خەبەر بولىدۇ، ئىسىم مەزكۇرنىڭ ئەكسىچە. كىمدۇر زەيد دېگەندەك. كىم زەيد؟ مەن ياكى مەن مۇبتىدا، ياكى زەيدۇن خەبەر. يا ئۇنىڭ ئەكسى بولدىكى، مەن خەبەر، زەيدۇن مۇبتىدائى مۇئەخخەر. كىمدۇر زەيد ئاخۇن؟ كىم زەيدتۇر ياكى كىمدۇر زەيد؟ مەن ئىككىنچى سورىسى دۇرۇس دەيدۇ. ئەگەر بۇ مەنغا ئەمدى بىردە بىر ئاتىف، بىر ھەرپ ئەتىپ قىلغۇچى، ھەرپ ئاتىف، بۇ ئىلگىرى كېلىپ قېلىپ قالسا، بۇنىچۇ، بۇ ئېرابتىن يۇقىرىقى جۈملىنىڭ ئېرابىنىچۇ، بۇ ئەلەمنىڭ ئۆزىدە ھېكايە قىلىشقا دۇرۇس بولمايدۇ. بۇ يۇقىرىقى جۈملىنىڭ ئېرابىنى ئۇ مەندىن كېيىنكى نەرسىگە بەرگىلى بولمايدۇ. قاچان ئەتىپ قېلىپ قالسا. مەسىلەن، قانداق دېيىلسە، جاء زەيدۇن ئەۋ رەئەيتە زەيدەن ئەۋ مەرەرتۇ بىزەيدىن دېگەنىمىزدە، ۋەمەن زەيدۇن دەپتۇ. مەسىلەن، جاء زەيدۇن ۋەمەن زەيدۇن. مانا ۋاۋ كېلىپ قېلىپ قالدى. ۋاۋ كېلىپ قېلىپ قالدى. جاء زەيدۇن ۋەمەن زەيدۇن. بۇ ۋاقىتىمىزدا بۇ ئەۋۋەلقى جۈملە بىلەن بۇنىڭكى ئالاقىسى كېسىلىپ كەتكەن بولىدۇ. ھە، ياكى جاء رەئەيتۇ زەيدەن ۋەمەن زەيدەن. ياكى مەرەرتۇ بىزەيدىن ۋەمەن بىزەيدىن دېگەنگە ئوخشاش. مانداق بولۇپ قېلىپ قالسىچۇ، بۇنىچۇ، بۇنى رەپئى قىلىشى ۋاجىپ. بۇ يەردىكى ۋەمەن زەيدۇننىڭ ئۆزىنى، ۋەمەن زەيدۇننىڭ ئۆزىنى ئەۋۋەلقى نېمىگىچۇ ماسلاشتۇرغىلى بولمايدۇ. جاء زەيدۇن ۋەمەن زەيدۇن، رەئەيتۇ زەيدەن ۋەمەن زەيدەن دېگىلى بولمايدۇ. ۋاۋ كېلىپ قېلىپ قالسا، ئۇ پەقەتلا قانداق بولىدۇ؟ ئۇ ۋاقىتتا رەپئى ئوقۇش ۋاجىپ بولىدۇكى، جاء زەيدۇن ۋەمەن زەيدۇن. رەئەيتۇ زەيدەن ۋەمەن زەيدۇن. ۋەمەرەرتۇ بىزەيدىن ۋەمەن زەيدۇن. مۇنداق ئوقۇلىدۇ. قاچان ۋاۋ كېلىپ قېلىپ قالسا. بۇنىڭ شەرتى نېمە دېسە، ئاش ئاتىفتىن، يەنى ئەتىپ قىلغۇچى بولغان ۋاۋدىن خالىي بولغان بولۇشى كېرەك. ئۇ ئەلەم، ئۇ نېمىگە، ھەرپ ئاتىپقا يېقىن بولغۇچە، يېقىن بولۇپ، يېقىن بولغان ھالدا، بىر ئەتىپ قىلغۇچىدىن، ھەرپ ئاتىپتىن خالىي بولغان چاغدا، ئۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ؟ مەندىن كېيىن ھېكايە قىلىنىدۇ ئەلەمنى دەيدۇ. ئەگەر ئۇنىڭغا ۋاۋ كېلىپ قېلىپ قالسا دېگەندەك، جائەنى زەيدۇن ۋەمەن زەيدۇن. مۇنداق بولۇپ قېلىپ قالسا، بۇنىچۇ، مەن زەيدۇننىڭ ئۆزىنى ھەمىشە رەپئى قىلىدۇ. بۇ چۈنكى خەبەر، مەندىن خەبەر دەپلا. ياكى ئۇنىڭ ئەكسىكى، مەن خەبەر، زەيدۇن مۇبتىدائى مۇئەخخەر. مۇنداق بولىدۇ. ياكى مەن مۇبتىدا، زەيدۇن خەبەر، ياكى مەن خەبەر، زەيدۇن مۇبتىدائى مۇئەخخەر. مۇنداق بولىدۇ دەيدۇ. يەنە بىر مۇھىم بىر نۇقتا، بۇ يەردە ئەمدى پەقەتلا بۇ مەرىپنىڭ قاتارىدىن ئەلەمنىڭكىلا ھېكايە قىلىنىدۇ. مەرىپنىڭ تۈرى جىق. ئەلەمىيەت، ئىسم ئىشارەت، ئەسمائى زەمائىر، ئىسم مەۋسۇل، ئىدافەت، مەسىلەن، نىدا، يەنە نېمە-نېمىلەر. ھەممىسى بۇ مەرىپنىڭ قاتارى، مەرىپنىڭ قاتارىدىن. لېكىن مۇشۇ مەرىپنىڭ قاتارىدىن پەقەت ئەلەمىيەتنىڭ ئۆزىنىلا ھېكايە قىلىنىدۇ دەيسەن. دېيىلدى. ئەلەمىيەتلا ھېكايە قىلىنىدۇ. مەسىلەن، دېيىلمەيدۇ، رەئەيتۇ غۇلامە زەيدىن. مەن غۇلامە زەيدىن دېيىلمەيدۇ دەيدۇ. غۇلامنى مۇ يەردە نەسب قىلىش بىلەن، نەسب قىلىش بىلەن، ئاش ئەۋۋەلقى غۇلامدىن ھېكايە قىلىندى دەپ تۇرۇپ، مۇ يەردە غۇلامنى نەسب قىلىش دۇرۇس ئەمەس. بەلكى بۇ يەردە بۇنى رەپئى ئوقۇش ۋاجىپ. مەن غۇلامۇ زەيدىن دەيسەن دەيدۇ. رەئەيتۇ غۇلامە زەيدىن، كۆردۈم مەن زەيد ئاخۇننىڭ غۇلامىنى دېگەن بولسا، مەن غۇلامە زەيدىن دېگىلى بولمايدۇ. چۈنكى بۇ ئەلەمىيەت ئەمەس. مەدىم دېگەن، ۋەل ئەلەمەھكىيەننەھۇ مىن بەئدى مەن دېگەندە، مەندىن كېيىن ئەلەمنى ھېكايە قىلغان دېگەن ئىدى. ئەمما يەردە ئەلەم بولماي، بۇ ئىزاپەت بوپتۇ. مەرىپ ئىزاپەت بىلەن مەرىپ بوپتۇ، ئەلەم بولماپتۇ. غۇلامە زەيدىن دېگەندە. بۇنىڭ ئۆزىنىچۇ بۇ مەندىن كېيىن كېپتۇ دەپ لېكىنلا ھېكايە قىلىپ، بۇنىڭكى ئەۋۋەلقى جۈملىنىڭ ئېرابىنى بۇنىڭ بېرىشقا بولمايدۇ. يەنى رەئەيتۇ غۇلامە زەيدىن، مەن غۇلامە زەيدىن دېگىلى بولمايدۇ. بۇنىڭدا رەپئى ئوقۇش ۋاجىپكى، رەئەيتۇ غۇلامە زەيدىن، مەن غۇلامۇ زەيدىن. ئوقۇلۇۋېرىدۇ مۇشۇ ئوخشاش دەيدۇ. ۋە مەرەرتۇ بى غۇلامى زەيدىن، مەن غۇلامۇ زەيدىن. رەپئى ئوقۇش ۋاجىپ، ھەرگىز ئۇنىڭ ئېرابىدا ئۆزگەرتىشكە بولمايدۇ دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشاللا ئاللانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە ۋە ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ يەردە بولىدۇ. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشاللا ئالدىمىزغا بولىدۇ، مانا كىتابتا، ئەلپىيدە. وآخر دعوانا أن الحمد لله رب